ڈھولا میرپورے۔ میں اتھے تے ڈھولا میرپورے۔ ہو دل ملن نو بہوں مجبور اے۔ دل ملن نو بہوں مجبور اے۔ ہو دل ملن نو بہوں مجبور اے۔ میریا وے ماہیا۔ میریا وے ماہیا، کوئی زلفاں تھلے او تھلے۔ سارا جگ سوہنا اے، میرے ماہیے توں تھلے او تھلے۔ سارا جگ سوہنا اے، میرے ماہیے توں تھلے او تھلے۔ بھیناں ویر دا سہرا بنھیا، بھابیاں سرمہ پایا۔ بھیناں ویر دا سہرا بنھیا، بھابیاں سرمہ پایا۔ چاچیاں تائیاں مہندی لائی، پھپھیاں بھنگڑا پایا، پھپھیاں بھنگڑا پایا۔ بڑے چاواں نال بنایا، پھلاں دا سہرا، لاڑے دا سہرا۔ بڑے چاواں نال بنایا، پھلاں دا سہرا، بنے دا سہرا۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، امید ہے کہ سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ فائنلی جناب ڈڈیالی جاکوت جیڑے نا او پہنچی آئے میرپور شہر نے اندر، جس کی راشد صاحب کیا آخیا جانا؟ منی لندن۔ منی لندن آخیا جانا۔ کافی بھیناں بھراواں نی ریکویسٹ سی کہ تسی ڈڈیال نا ایریا ہی کور کرنے ہو، تے باقی راشد صاحب دنیا وی ہے ہی ہے۔ ہاں، تے او وی اساں کی دسو، تے اس وجہ سوں اج فائنلی اساں میرپور آئے ہاں۔ میرپور نے بھیناں بھراواں کی ڈرون فوٹیج وی دسنا۔ اس ٹائم اساں موجود ہاں چوک نے اندر بالکل راشد صاحب، کیونکہ اساں پیدل ہاں۔ تے انشاءاللہ اساں پیدل سفر کیتا ہے، ڈڈیال سے اتھے میرپور پیدل ہی آئی گئے ہاں۔ انشاءاللہ تساں جرنی تکسو، نال ڈرون ویو وی تکسو، امید ہے کہ انجوائے کرسو۔ پہلی واری ہسٹری چ ہویا کہ راشد صاحب کسے پورا ہک کیتا ہے، کہنا ہے، کلیئر کیتا ہے کہ ویڈیو وچ سارا کچھ ڈڈیال ہے، کہ میرپور۔ میرپور شہر۔ لیکن پھر وی او اجے نہیں ہویا، سمجھی، اجے وی نہیں ہویا پھر وی۔ لیکن آخی سکنے آں کہ تقریباً تقریباً 75% ہوئی گیا اسی راشد صاحب۔ انشاءاللہ۔ نہ وی کسے کی دسیا تاں اپنا نکا جیا گھر لازمی دسی جاسی۔ زوم کری کنے۔ زوم کری کنے، کھلائی تے پوز کری کنے۔ باقی تساں ویڈیو انجوائے کرو، انشاءاللہ نال نال تساں ویڈیو نے ریساں۔ جزاک اللہ، اللہ نال حافظ نہیں۔ چلو، چلو اگے۔ ہو چن ماڑے جیہے جلیو، ہو چن ماڑے جیہے جلیو، میرپور فیس بک چٹ چیٹ کرساں ضرور۔ او گپ شپ لائی کے آسی سرور، او اک پل بئی جانا ماڑے کول۔ او میں تے لگیاں تماکو پان، او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا ہو۔ ہو چن ماڑے جیہے جلیو، ہو چن ماڑے جیہے جلیو، مانچسٹر ومزل روڈ تے شیشہ سینٹر، افی کے آیا فرام لیسٹر۔ او اک پل بئی جانا ماڑے کول، او میں تے لگیاں تماکو پان، او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا ہو۔ او چن ماڑے جیہے جلیو، او چن ماڑے جیہے جلیو، ڈڈیال کالیاں اکھاں سلکی وال، یو کے ہوئی گئے تساں کی 5 سال، او چیتے کریے ہے پرانے پیار، او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا ہو۔ ہو چن ماڑے جیہے جلیو، ہو چن ماڑے جیہے جلیو، تس لنڈن تساں چھن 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 کن کنگن، دلیں نی تیز ہونی ہن دھڑکن، منڈیاں دے دل کرنے ہن ٹن ٹن۔ او سوٹا لائی جانا، او سوٹا لائی جانا۔ دا۔ ہس کے تے ماہی ملیا، لارا لا گیا مندری دا۔ او موٹر وے توں آویں چا نہ وے کشمیر دیاں کوچاں تے۔ او ملہماں لا ماہیا وے ساڈے دل دیاں چوٹاں تے۔ او موٹر وے توں آویں چا نہ کشمیر دیاں کوچاں تے۔ اسی اتھے تے ماہی ڈڈیالے، اسی اتھے تے ماہی ڈڈیالے، ماہی ٹردا ٹور کمالے۔ کوئی منگلے دا پانی اے، کوئی منگلے دا پانی اے۔ تیرے جئی نہیں کرنی، اساں توڑ نبھانی اے۔ او موٹر وے توں آویں چا نہ وے کشمیر دیاں کوچاں تے۔ او ملہماں لا ماہیا وے ساڈے دل دیاں چوٹاں تے۔ او موٹر وے توں آویں چا نہ وے کشمیر دیاں کوچاں تے۔ اسی اتھے تے ڈھولا دینے، اسی اتھے تے ڈھولا دینے، کئی گزرے سال مہینے، جہلم دا پل ماہیا، جہلم دا پل ماہیا۔ وطن دی ٹکٹ کرا، پردیس نہ رل ماہیا۔ او موٹر وے توں آویں چا نہ وے کشمیر دیاں کوچاں تے۔ او ملہماں لا ماہیا وے ساڈے دل دیاں چوٹاں تے۔ ہاں جی، بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، میرپور شہر وچ ہی موجود ہاں اساں۔ تے انکل ہور نظر آئے، میں آخیا انکل ہور اخبار پڑھی رہے اس دور وچ۔ چاچا، اج کل نکیاں مڑیاں پوڑے وے، او نکے نکے کہہ آخنے ہونے، او بٹیرے جے۔ اے اخباراں نی سائیڈ کوئی دھیان شیان کونی، تے میں چاچے ہوراں کوئی نالج وی کنی کنا نال میرپور شہر آئے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ حاجی عبدالعزیز۔ حاجی عبدالعزیز صاحب، چاچا کیڑی جگہ نے ہو؟ کاکڑا ٹاؤن۔ اچھا، کاکڑا ٹاؤن ہے۔ کاکڑا ٹاؤن۔ صحیح ہوئی گیا۔ تے چلو تساں اتھا میرپور ہی بیٹھے ہوئے ہو، تے میرپور نے بارے باسو یا کاکڑے نے بارے باسو؟ چلو، کاکڑا بھی اچھا شہر ہے، پرسکون شہر ہے۔ ٹھیک ہے۔ چنگے لوگ رہنے نے۔ ٹھیک ہے۔ تے باہر نے لوگ آئے ہوئے دو نمبر کم کرنے نے، مطلب ہے پنجاب نے چور نے، موٹر سائیکل چائی کرنے، رکشے چائی کرنے، ہر سامان چائی کرنے، ڈاکو لوگ ہن۔ صحیح، صحیح۔ تے میرپور نے بہت شریف لوگ ہن۔ چاچا، میرپور والے انہاں کی آندا نا، تے پھر ظاہر ہے، پھر اے کوئی تاں ہوسی ہے نا ہن پھر۔ ہاں، میرپور والے انہاں کی آندا، گھرے وچ رکھے نے، کوئی روٹی پکائی دینا، کوئی مال سامنا، کوئی انہاں کی سامنا، لیکن کرنے چوریاں بھین چود۔ سامنے، سامنے آپ سارا کچھ آپو سامی کنے۔ آپو سامی کنے۔ اے وی گل چاچا۔ چور نے، ڈاکو نے بڑے۔ بالکل چاچا، دس۔ اچھا چاچا جی، پہلے دسو تساں میرپور وچ تقریباً کتنا عمر، پہلے دسو کتنی ہے تساں نی؟ ماڑی عمر 87 ہے۔ 87، ماشاءاللہ۔ پھر تساں تاں میرپور کی تکیا اپنیاں اکھاں نال، تے کیا چینجنگ تکی ہے میرپور وچ تساں؟ میرپور جسلے ڈوگرا زمانہ سی، اسلے قانون نا احترام سی بڑا۔ ٹھیک ہے۔ ہن کوئی قانون نہیں، سب کچہریاں ڈاکواں نال بھریاں۔ ہاں، ہاں۔ تے جرائم پیشہ لوکاں نال بھریاں۔ صحیح ہے۔ تے شریف بندے کی سلام بھی نہیں دینے۔ اوہو۔ ہاں، سب ڈاکو بیٹھے ہوئے کچہریاں وچ لٹنے واسطے عوام۔ صحیح، صحیح۔ جھوٹے مقدمے، غلط مقدمے، غلط کاروبار تے لٹنے۔ تے باقی ترقی نے لحاظ نال رش، مطلب کہ ہن اس لے تک او تھوڑی جی ہونا، تے ہن تے میں آخنا کھپ ہی پئی گئی نا شہرے وچ۔ ہن تے کھپ تے رولا ہی ہے۔ ڈوگرا زمانے قانون نے بڑے پابند سن، حق نے لوک امیدوار سن۔ ہن کچہریاں ڈاکواں نال بھریاں۔ ڈوگرے کی واپس نہ آنا چاچا؟ ڈوگرے کی واپس آنا چاہیے۔ مسے مسے چاچا کڈیا سو، واپس آنی رہے پھر۔ ہاں، انہاں کی واپس آنی ہے۔ انہیں کڈیا تے چاچا اج تک ہن اے کاراں، اے بنگلے، اے پتہ نہیں۔ اے مسلمان بالکل ردے وے۔ ہاں ہاں۔ مڈل ایسٹ چ نظر مارو، او وی ردے وے، پاکستان چ وی ردے وے، بنگلہ دیش چ وی ردے وے مسلمان۔ چاچا، اے منی لندن نہ آخن، اگر ڈوگرے نہ کڈنے آ تے اس کی منی لندن کون آخے لوگ؟ اے تاں ٹھیک ہے، لیکن ڈوگرے کڈیا، اساں تے کڈیا سی پرسکون رہنے واسطے۔ صحیح ہے۔ لیکن ہن جرم ہونا، کوئی انصاف غریب کی نہیں لبھنا۔ چاچا، کوئی ڈوگرا دوست تساں نا نہیں رہیا کوئی؟ نہیں، کوئی نہیں۔ کوئی نہیں، پکی گل ہے۔ میں چاچا حمایت کرنے، چلو، کوئی سکھ، ہندو، کوئی جاننے ہو کوئی نہیں، کوئی نہیں۔ جیڑا اے اتھوں نٹھے رولا، میں 12، 13 سالاں دا۔ او موٹر وے توں آویں چا نہ وے کشمیر دیاں کوچاں تے۔ اسی اتھے تے ڈولا کھڑیے، اسی اتھے تے ڈولا کھڑیے، او کھلائی تے توڑ نہ چڑھیے۔ چکسوار دا ٹوٹا اے، چکسوار دا ٹوٹا اے۔ خفا خفا کیوں رہندے؟ او موٹروے دھواں وی چناویں کشمیر دیاں کوچاں تے۔ او ملماں لا ماہیا وے ساڈے دل دیاں چوٹاں تے۔ او موٹروے دھواں وی چناویں کشمیر دیاں کوچاں تے۔ اسی اتھے تے مائی درکوٹ اے، اسی اتھے تے مائی درکوٹ اے، نہ رکھیے دل وچ کھوٹ اے۔ کوئی چٹا وے رومال ہووے، کوئی چٹا وے رومال ہووے، یار غریب ہووے، پر سوہنا لجپال ہووے۔ او موٹروے دھواں وی چناویں کشمیر دیاں کوچاں تے۔ او ملماں لا ماہیا وے ساڈے دل دیاں چوٹاں تے۔ او موٹروے دھواں وی چنا کشمیر دیاں کوچاں تے۔ وے کجھ اعتبار نہیں وے اج کل دے لوکاں تے۔ او موٹروے دھواں وی چناویں کشمیر دیاں کوچاں تے۔ او ملماں لا ماہیا ساڈے دل دیاں چوٹاں تے۔ او ملماں لا ماہیا ساڈے دل دیاں چوٹاں تے۔ او ملماں لا ماہیا۔ دین راشد صاحب مارسو، بھائی ہور خوش ہونے پئے اج ٹی وی پر اچھسن۔ جی بالکل ماڑیو بہنو تے ماڑے بھراؤ، میرپور شہر نے اندر ہی موجود آں، بھائی ہور ریڑھی کنی تے آئے، انہاں کھلایا ہے تے اساں کی سپیشل انہاں آخیا کہ میری ویڈیو چالو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی خان صاحب، کیا حال ہے؟ خیریت سے، امن ہے، بچے مچے ٹھیک ہے؟ بچے آئے ہی نہیں ہے ابھی خان صاحب۔ اللہ دیوے یار، اللہ دے۔ ابھی شادی نہیں ہوئی ہے، ہوں گے تو پھر ہوگی نا۔ ہاں، اللہ کرے ہو جائے، یہ کوئی بڑا مشکل کام نہیں ہے، یہ ہو جائے گا انشاءاللہ۔ ہاں۔ پکی بات ہے؟ ہاں، انشاءاللہ ہو جائے گا۔ چلو، اللہ خیر کرے۔ آپ کے ہیں؟ نہیں یار، میرے نہیں ہے یار، میری ابھی تک شادی نہیں ہوئی ہے، تو بچے کدھر سے؟ باقی بتائیں، میرپور میں کیسا کام چل رہا ہے؟ یار، کام جو ہے اس سال بہت ٹھنڈا رہا ہے یار۔ یہ کرونے کی وجہ سے نہیں، یہ کام بہت سلو جا رہا ہے۔ یہ کیا، موسم تو ٹھنڈا تھا، کاروبار کیوں ٹھنڈا ہو گیا؟ موسم ٹھنڈا ہے، لیکن کاروبار کا بیڑا غرق کر دیا کرونا نے۔ لوگ چیزیں خریدتے نہیں، آٹے وغیرہ، یہ دال شال پورے نہیں ہوتے، تو ڈرائی فروٹ کہاں سے کھائیں گے؟ ہاں، یہی بات ہے۔ یہ سب میں سے مہنگا ان میں سے کون سا ہے ڈرائی فروٹ؟ ڈرائی فروٹ میں سے جو ہے مہنگا چیز ہے چلغوزہ۔ چلغوزہ، چلغوزہ کدھر ہے اس میں سے؟ چلغوزہ اس میں نہیں ہے، ہم نے نہیں رکھی۔ چلغوزہ مہنگا ہے، اسی لیے اس میں نہیں ہے۔ تو باقی اس میں میں نے کہا کیا چیز مہنگی ہے؟ اس میں مہنگی بادام ہے، انجیر ہے۔ ٹھیک ہے۔ انجیر جو ہے 1200 روپے کلو ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ صحیح ہے۔ تو باقی ادھر کے لوگ تو ماشاءاللہ باہر گئے ہوئے، بڑا اچھا تعاون شاون کرتے ہوں گے، وہ تو ویسے ہی لے لیتے ہیں۔ نہیں، نہیں۔ کرونا کا ان کو مسئلہ ہی نہیں ہے۔ کرونا کا مسئلہ ہی نہیں ہے یار، وہ لیتے ہی نہیں، وہ بولتے ہیں اس میں دھول شول مٹی پڑی ہوتی ہے۔ ہاں، وہ بڑے لوگ ہیں، وہ نہیں لیتے ہیں۔ یہ غریب لوگ لیتے ہیں، 20 کا دیو، 100 کا دیو، 500 کا دیو، وہ لیتے ہیں۔ چلو کوئی نہیں جی، انہاں نال تعاون کریا کرو بیسیکلی۔ تے انہاں نا ریٹ وی بڑا مناسب ہونا ہے۔ ویسے مالاں وچ بڑی جانے۔ جو ہے دکان میں انجیر 2000 روپے بیچتے ہیں، لیکن ہم 1000، 1200 روپے سیل کرتے ہیں۔ بس اصل وچ نشہ ہے نا پیسے نا۔ انہاں کے پیسے ضائع کرنے ہیں۔ ضائع کرنا ہے۔ بڑے مال مالیں چ لگے جاسن نا، اتھے چائی کنسن 500 روپے نا وی۔ اتھے تساں 200 روپے نا دیسو، اے نہیں گھنن لگے۔ ادھر نہیں گھننا۔ یہ بس یہ تھوڑا جہا دماغی تھوڑا جہا پرابلم آئی گیا، کیونکہ جتھے پیسہ زیادہ ہوئی جانا، اتھے مسئلہ ہوئی جانا۔ ہاں، یہ بات صحیح ہے آپ کی، صحیح ہے۔ جزاک اللہ، بڑا ٹائم دیا آپ نے قیمتی، انشاءاللہ پھر ملیں گے، آپ کام جاری رکھیں۔ جزاک اللہ۔ مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ اکھاں بلیاں، اکھاں بلیاں تے لمے لمے وال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، او مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ میرپورے نا وے ٹائم ہووے، دلے دے سناساں دکھڑے جے تساں کول ٹائم ہووے۔ گجر خان چ وسنے او، جان کڈ لینے او، جدوں نما نما ہسنے او۔ گورے گورے مکھڑے تے کالا کالا تل وے، تائیوں ساڈا تیرے اتے آئی گیا دل۔ لک پتلا، لک پتلا تے موراں جئی چال، اوئے میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، مارو جندرے تے جلو ماڑے نال، میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ ڈڈیال نوں راہ جاندے، جنہاں نوں پیار ہووے، او تے لندنوں ہی آ جاندے۔ چکسواری دیاں کیا باتاں، جدوں کوئی چنگا لگ جائے، دل پچھدا نہیں ذاتاں۔ اک پردیسی اتے جال سٹ لیا اے، تساں نے تے اساں نا بھائی دل لٹ لیا اے۔ ہاسا ہسنے او، ہاسا ہسنے او، سوہنیو کمال، اوئے میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، مارو جندرے تے جلو ماڑے نال، اوئے میکی بڑے سوہنے لگے او، او بڑے سوہنے لگے او۔ اوکھا راہ نی چڑھوئی جاندا، جدوں دا میں تینوں تکیا، خورے دل نوں کی ہوئی جاندا۔ کس گومے دیاں نہراں نے، آجو انگلینڈ جلیے، نتاں کھو لینے غیراں نے۔ تساں توں بغیر ماڑا دل نہیں جے لگدا، میکی کتے ہاسا نہ بڑا دینا جگ دا۔ ماڑی گل نوں، ماڑی گل نوں نہ دینا تسی ٹال، اوئے میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے لگے او۔ اکھاں بلیاں، اکھاں بلیاں تے لمے لمے وال، او میکی بڑے سوہنے لگے او۔ مارو جندرے، او مارو جندرے تے جلو ماڑے نال، او میکی بڑے سوہنے۔ چاچے ہوریں کی سلام دینا سا۔ ٹھیک ہے۔ آنا سنگی عینکاں بہوں سوہنیاں لگنیاں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ عینکاں بڑیاں سوہنیاں لگی رہیاں سائیں۔ عینکاں بڑیاں سوہنیاں لگی رہیاں سائیں۔ ماشاءاللہ۔ فوٹو چھکی سکنا ہے چاچا؟ دور تک کیتا ہے سائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو راشد صاحب۔ واہ جی واہ، راشد صاحب۔ چاچے ہوراں نا تکو ٹور سی۔ چاچا فین سن نا جی۔ ایہہ می لگنا چاچے ہوراں نیاں وی انگلینڈوں آئیاں عینکاں ساڑے۔ راشد صاحب کھڑی۔ ٹھیک ہو؟ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ پیر پور چکسواری ڈڈیال، لانی اے تے لالے پکی یاری ساڈے نال۔ لک سواری ڈڈیال، لانی اے تے لا لے پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ رب سوہنے حسین دی، رب سوہنے حسین دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ کسے ذات نی پچھنی تیری، منجا چکدیاں لانی نی دیری۔ کسے ذات نی پچھنی تیری، منجا چکدیاں لانی نی دیری۔ ایویں کرنا میری میری، ایویں کرنا میری میری۔ ہو تو ہے مٹی دی ڈھیری، او بندیا اللہ دیا، او بندیا اللہ دیا، تو اللہ ہی اللہ بول تے جانا ای اک دن مولا کول، تے پورا ناپ تے پورا تول، تے سوہنیا مٹھڑا، تے سوہنیا مٹھڑا مٹھڑا بول۔ بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ ٹر جانا اے چھڈ کے سجنوں، ہسدا وسدا ویڑا۔ چار دناں دے میلے ایتھے، جوگیاں والا پھیرا۔ بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ مٹی وچ میں گدا ہویا، مٹی میرا بھیس، مٹی وچ میں اوڑک جانا، مٹی میرا دیس۔ مٹی نال گزارا کیتا، نام میرا درویش۔ مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ مٹی دا توں مٹی ہونا، کاہدی بلے بلے۔ مٹی دا توں مٹی ہونا، کاہدی بلے بلے۔ اج مٹی دے اتے بندیا، کل مٹی دے تھلے۔ او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ نہ کر بندیا میری میری، نہ میری نہ تیری۔ نہ کر بندیا میری میری، نہ میری نہ تیری۔ چار دناں دا میلہ دنیا، پھر مٹی دی ڈھیری۔ او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ اے دنیا دن چار دیہاڑے، کی ایتھوں لے جانا۔ اے دنیا دن چار دیہاڑے، کی ایتھوں لے جانا۔ یار بنا لے کملی والا، جے توں جنت جانا۔ او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا۔ ماڑیو بھینو تے ماڑے پراؤ، اے سا ساڑا سفر میرپور شہر نا، میرپور سٹی نا، بائی روڈ۔ تھوڑا جہا ٹریول کیتا ہے، کیونکہ اج اتنیاں ویڈیو بنائیاں نے، انشاءاللہ ڈرون ویڈیو بھی آئی ہے۔ تساں سرچ کری کنے ادریس اعظم یوٹیوب پر چینل، انشاءاللہ بڑی زبردست ڈرون ویڈیو بنائی ہے پورے علاقے نی، پورے فرسٹ ٹائم جڑا ہے نا پورا میرپور تساں کی اک ڈرون ویڈیو وچ نظر اچسی ہے۔ تے کوئی گستاخی ہوئی گئی وے، کوئی معافی منگی کنے۔ تے ہن جلے اساں تھوڑا کھانا شانا۔ مطلب سمجھا، تساں گل بڑی کنے ہو تے اے جنے سادے نا، تساں نال ہر کوئی سادہ تے نہیں نہ ہونا، تیز تے نہیں نہ ہونا۔ تے باقی ماڑے بھینو تے ماڑے پراؤ، اللہ نے حوالے، رب رکھا، انشاءاللہ پھر اچساں میرپور، کسے بلایا اسپیشل دا، کوئی نفیس وچ کسے دعوت شعوت کرائی تے پھر اچساں۔